۽ اٽلي جي اک روئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. بازاريون سنسان جزيرا. بازاريون سنسان جزيرا. وينس پنهنجا ٽهڪ وڃائي روز ڏکن جو بار ڍوئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. پيٽس برگ جي وارڊ اندر. پيٽس برگ جي وارڊ اندر نرس اڳيان اڌمو بيٺل، ويل چيئر تي ويٺل پوڙهي ٽائيم بئنڪ ۾ جمعو ڪرايل پنهنجو پيئي وقت پڇائي. ٽائيم بئنڪ ۾ جمعو ڪرايل پنهنجو پيئي وقت پڇائي، چپ ۾ پنهنجا چپ سوئي ٿي ۽ اٽلي جي اک روئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. روم شهر جي اترئين پاسي. روم شهر جي اترئين پاسي سوئمنگ پول سڪي ويو آهي. پلي لينڊ ويران لڳي ٿي ۽ فن پوائنٽ اوسيئڙي ۾ ننڍڙا ٻار پئي ٿي سوچي. ۽ فن پوائنٽ اوسيئڙي ۾ ننڍڙا ٻار پئي ٿي سوچي. وڻ تي ڳيري کنڀ کوهي ٿي ۽ اٽلي جي اک روئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. بيروڪريٽ جي آفيس آڏو. بيروڪريٽ جي آفيس آڏو ڪافي شاپ به بند ملي ٿو. پيٽزا هٽ تي خوف گهمي ٿو. والي بال جي اسٽيڊيم ۾. والي بال جي اسٽيڊيم ۾. والي بال جي اسٽيڊيم ۾ خاموشي جو کيل هلي ٿو. خاموشي جو کيل هلي ٿو. ڌرتي پنهنجي ڌوڙ ڌوئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي. ۽ اٽلي جي اک روئي ٿي.